بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز۔ ہک ڳالھ ہک ذہن اچ جیڑھا نا آئی ہے، او کیوں نہ میں کہ تہاݙے نال وی شیئر کراں کہ انسان دا جتھاں بچپن گزریا ہووے نا، بچپن مطلب کہ ڄمݨ توں لا تے 20 سال تک تہاݙی جتھاں زندگی گزری ہووے نا، او جگہ، او ماحول تہاݙے ذہن اچ، تہاݙے دل اچ، تہاݙے دماغ اچ بالکل رچ ویندے۔ اوکوں کہیں طرح وی کوئی ختم نہیں کر سکدا۔ چاہے تساں آؤٹ آف کنٹری چلے ونڄو، بھاویں تساں جہازاں دے جھوٹے کھاؤ، جئیں ملک اچ ونڄو، لیکن جیڑھی جگہ تے تہاݙا بچپن گزرے نا، یقین منو، او نہیں بھلدا۔ تے جتنا سکون اتھائیں آندے نا، جتھاں کر تساں ڄمے پلے وے، جتھاں کر تہاݙا بچپن گزرے۔ میں آہدا سی، دنیا دے کہیں جگہ تے چلے ونڄو، سکون، دلی ذہنی سکون کائنی کتھائیں وی، جتھاں دور چلے ونڄو۔ تے میں آیا جایا ودام اتھائیں کر، جتھاں کر میرا بچپن گزرے۔ اے ماحول، اے سوئمنگ پول، اے ٹوبی، ٹوبی آہدے ہیں۔ تے اے سوئمنگ پول ہے ساݙا، تاں سوئمنگ پول ہا، جلے دل کرے نا ایدی پاݨی دے وچ ٹٻیاں مریندے ہاسے۔ اے ݙیکھو، میں تہاکوں ݙساواں، اے جگہ گائز بندے کوں نہیں بھلدی کݙہیں وی۔ اے جیڑھا نا اے جگہ ول جتھاں کر ساݙا جیڑھا نا گھر ہے، کمرے ہن، جتھاں کہ ساݙی رہائش ہے، او سامݨے اے جگہ ہے نا، او جگہ ہݨ او مکان تاں بݨی ڳئن، ٻہوں ٹائم تھی ڳئے، اے سامݨے والی جگہ۔ تے اتھائیں کر یار رہ ڳئے سے، بڑا عرصہ رہ ڳئے سے۔ تے ایہو یعنی کہ ساݙا سامݨے جیڑھا نا اے صحن ہے، اے جیڑھا نظردا پئے، اتھاں درخت وی ہوندے ہن کافی، یعنی کہ رونق میلہ ہئی۔ اور اتھاں جیڑھے ویلے آ تے پڄو نا، یقین منو کہ ایویں لڳدے جیویں اے ہݨے سامݨے دی ڳالھ ہے تے ہݨے ہر شے اونویں نقشے ہی آ ویندے پورے ذہن اچ، دماغ اچ سن۔ تے اے جگہ جناب، اتھاں ساݙا مال ہوندا ہئی، ایں پاسوں ول ہوندا ہئی، ڈھیر سارا جانور ہوندے ہن ساݙے۔ تے اڄ میں اتھاں آیا، میکوں خود، میں اتھاں کر نہ آندا رہ وینداں، ݙوجھے تریجھے روزانہ میݙا چکر لڳدے۔ تے کیوں نہ میں آکھیا اے ڳالھ میں تہاݙے نال وی شیئر کراں کہ یار واقعی اے ڳالھ سچی ہے۔ دنیا پھر گھنو دنیا، جتنا سکون تہاکوں اتھائیں آسے جتھاں تہاݙے 20 سال گزرے زندگی دے، بچپن توں جوان، یعنی کہ 20 سال، 20 سال جیندی لائف اتھاں گزری ہووے، او نہیں بندے کوں جگہ بھلدی۔ اساں پہلے اتھائیں رہندے ہاسے، اتھوں کر جناب ول شفٹ تھی ڳئے ہاسے، نال ساݙا ہک چک ہے، چک نمبر 28 ڈی این بی، اساں اُݙے شفٹ تھی ڳئے ہاسے۔ اتھوں ول جناب والا اساں تھوڑا ٻئے پاسے شفٹ تھی ڳئے ہیں، وستی بچہ میرا والا، اُݙے شفٹ تھی ڳئے ہیں۔ اتھوں ول اساں جیڑھا نا آؤٹ آف کنٹری we چلے ڳئے ہیں۔ لیکن بس اتھاں کر وی جیڑھے ویلے ٻیٹھے ہووو نا فارغ، یعنی کہ اتھاں کر جیڑھے ویلے بندہ کم توں ویلا تھی تے ٻہندے، تاں اے چیزاں یعنی ذہن اچ آندن، یا کوئی تصویر آ ونڄے کوئی نیٹ تے، ٹک ٹاک تے، ویسے جیویں دیہات ماحول دی ویڈیو وغیرہ آندیاں رہ ویندن، تاں او دماغ اچ ڳالھ فٹ پوندی ہے پہلے کہ یار اے چیز بچپن اچ ساݙا وی گزرے۔ ایں ٻاہروں ایویں جیڑھا نا چٹے پدھر تے سمدے ہاسے۔ تے اے ٹوبی ہے سئیں، اے جتھاں کہ اساں جیڑھا نا سارا جیڑھا ایویں دھاندے ہاسے تے بڑا انجوائے کریندے ہاسے۔ واقعی یار بڑا سکون ملدے۔ تے میری خواہش ہے انشاءاللہ کہ میں اتھائیں کر نا ول دوبارہ تیار کریساں اور ہیں جگہ تے کریساں گھر تیار۔ ایں جگہ تے نا، اے ݙو کمرے، حویلی شویلی، جیویں نقشہ ہئی میݙا، جیویں میݙے ذہن اچ جتھاں کر اساں ڄمے پلے، میݙے ذہن اچ اتھے انشاءاللہ اڳلے سال اللہ نے چاہا تاں انشاءاللہ میں اتھاں کر کمرے ݙو بݨیساں تے ہک ڈیرہ داری، تے جݙݨ دل کرے ول آ تے بندہ اتھے رہ ونڄے، ݙو چار ݙیہاڑے، ݙیہاڑا ݙو، جیویں جتنا دل۔ تے اے جیڑھا نا میݙے ذہن اچ ہݨ ڳالھ آئی ہے، انشاءاللہ میں بݨیساں، ہر حال بݨیساں۔ مہربانی، ویڈیو چنڳی لڳی ہووے تاں چینل کوں سبسکرائب کرو چا، لائک شیئر کرو چا۔ تے انشاءاللہ اللہ نے کامیابی ݙتی تاں یوٹیوب توں۔ خواب ٻہوں ہن، خواب ڈھیر ہن، اللہ اوں کوں خواباں کوں اللہ ڄاݨدے، بندہ تاں نہیں ڄاݨدا۔ بندے کوں شیئر کرو تاں انسان اڄ دے دور وچ کھلدے، او آہدے تیرے خواب ہی عجیب ہن۔ لیکن انشاءاللہ اللہ نے چاہا تاں میں ضرور اتھاں کرنا ہے کہ ول رونق میلہ ول بحال کریساں انشاءاللہ۔ اوکے، اللہ حافظ۔